أصدقائي صديقاتي التلاميذ متتبعي الصفحة الرسمية للجمعية المغربية للتوجيه والبحث العلمي وكذا متتبعي قناة المستشار. صباح الخير. اليوم إن شاء الله غادي نعلنوا على النتائج ديال اليوم الثاني من مسابقة التعلم عن بعد، واللي فيها كانوا كما العادة 10 ديال الفائزين. أول حاجة غادي نخليكم مع التصحيح ديال التمرين، واللي هذه المرة غادي يكون إن شاء الله بأصوات المشاركين، يعني المشاركين اللي جابوا أعلى النقط. تبعوا جميع. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. سوف أبدأ إن شاء الله في حل التمرين. نبدأ بالسؤال الأول كما يقول: أجد القوى المطبقة على القطعة الخشبية. أولا نحدد المجموعة المدروسة هي القطعة الخشبية. أما القوى المطبقة تأثير الخيط على القطعة الخشبية، ونحدد فيها تأثير جماس مموضع. أما تأثير الجاذبية على قطعة الخشبة تأثير عن بعد. السؤال نمر إلى السؤال الثاني: حدد مميزات القوى B. النقطة التأثير هي النقطة G. أما خط التأثير هو المستقيم الرأس المار من الجي. المنحى من الأعلى إلى الأسفل. أما الشدة فنلاحظ أنها ليست موجودة في المعطيات. نحددها بواسطة العلاقة التي توجد في الأسف، وهي 10 إن تساوي 1 كيلوغرام. يعني أن بي كتساوي 500 جرام مضروبة في 10 إن مقسومة على 1000 جرام. بي تساوي 5 إن. إلى هنا نحدد أن الشدة تساوي 5 إن. نمر إلى السؤال الثالث: استنتج معلنا جوابك. مميزات القوة T و P التي يطبقها الخيط، يعني بما أن القطعة الخشبية في حالة توازن فإن القوة P و T لهما نفس الشدة. أما نقطة التأثير وخط التأثير مختلفان ومنحيان متعاكسان، يعني أن نقطة التأثير هي النقطة A. خط التأثير هو المستقيم الرأسي المار من A. المنحى من الأسفل إلى الأعلى. أما الشدة T، القوة T تساوي 5 إن نيوتن. ثم نمر إلى السؤال الرابع كما أنه يقول: مثل قوة T و P. فنلاحظ أننا سنستعمل تلك القوة، قوة 2.5 إن تعطينا 1 سنتيمتر، يعني أن 5 إن تعطينا 2 سنتيمتر كما نلاحظ في الشكل، فهو جيد. Plaque du bois. La force du contact, c'est la force exercée par le fil sur la plaque du bois, car on a le contact entre l'acteur et le receveur par un point A. Et la force à distance, c'est la force exercée par la terre sur la plaque du bois. Puis les caractéristiques du poids P, c'est point d'application, c'est le point G, le centre de gravité. La ligne d'action, c'est la droite verticale qui passe par G. Et le sens, c'est du point G vers le bas, yani vers le centre de gravité de la Terre. L'intensité, c'est P égale à M fois G, c'est 500 grammes fois 10 newtons par le kilogramme. On va le transformer en kilogramme, c'est 0,5 kg fois 10 newtons par le kilogramme. On va simplifier le kilogramme par le kilogramme, ça reste 5 newtons. Donc l'intensité, c'est 5 newtons. Puis les caractéristiques de force T, c'est le point d'application, c'est le point A. La ligne d'action, c'est la droite AG. Et le sens, c'est du point A vers le haut. Et l'intensité, c'est 5 newtons. On a déduit les caractéristiques car le corps est soumis à deux forces. Donc la plaque du bois est en équilibre. Donc les conditions d'équilibre sont, ils ont la même direction. La somme vectorielle de deux forces est nulle, c'est-à-dire le P plus T est égal à le vecteur nul. Puis la représentation de force T et P, on a un échelle, c'est 2,5 égal à 1 cm, donc 5 newtons est égal à 2 cm. Et pour le représenter, il faut qu'on aura le point d'application et la ligne d'action et le sens et leur intensité. إذا بعد ما تبعنا التصحيح فغادي نعلنوا على النتائج.
هادو هما الفائزين. غادي نبدا دابا ان شاء الله نصيفط لهم الجوائز ديالهم اللي عباره عن تعبئه كل واحد فيهم، وان شاء الله غادي نضربوا موعد ان شاء الله ابتداء من الساعه 7 مساء في تمرين جديد ومنافسه جديده ان شاء الله. نبقاو دائما من المتابعين. صباحكم مبروك.